دکان والا بجا۔ شکر تیز نہیں پر 20۔ کیا حال ہے اسماعیل جان؟ کرونا۔ ہاں، کرونا بیا نا، سارے اس کرونا بوتا نا۔ الان نورنڈان تو کوئی اتگے؟ دکان کی دا کو شکر تیل 120 کتا۔ تو گنوک یہ دکان رے شکر تیل 120 یہ۔ کجا دکان؟ دکان کانتا پچین۔ کانتا پچین۔ ہمیں یار کانتا پچین پیش ہوئی ہوئے۔ تربت ہوئی یو ٹی وی کچھ کلو 80 کتی پورا۔ کیا گوشتا 80؟ من گوشت کلو 80 موبائل زرتا کے۔ یہ وہ ٹیلیفون۔ میں انو فون کی دیما۔ گوشت واجہ من تینو دیما پونی کنگو۔ نمبر شمے داری۔ دیما پونی کنگو۔ ملکی نہیں، نیٹورک نیٹورک نہیں۔ جلدی کن، گھر میں ٹیم لگا۔ نیٹورک نہیں، نہیں، ملکی چی یہ؟ ہلو، واجہ سلام علیک۔ تو یوٹیلیٹی والا گپا ئے؟ تئی کرا بارے شکر بی؟ کلو چچکیں؟ ہلو۔ کلو چچکیں شکر ہے واجہ؟ 80 کلدار ہے، اچھا۔ آرت واجہ بیگو تئی کرا ہو؟ آرت کلو بارے چچکیں؟ چچو؟ اچھا، 10 کلو والا چچو؟ ہلو۔ اچھا، بلے، بلے، واجہ تئی مہربانی۔ واجہ اسماعیل، نوں تو سرپد تو مردے گپ اوں اشکتاں چیز نیمے نیم فرق ایں۔ اودا کلوئی ہمچین 80 ایں، ادا 45 ایں۔ اے بر شما آرتا چچو زورگائے؟ آرتا ما 80 زورگاں۔ او، نیمے نیم چہ فرق ایں۔ اودا 45 ایں، شما دکان والا شما رو پاچگاں۔ ای وڑ مکن نوں شما بروے، میتگے مردم حال دے خرچاں، نوں بروے یوٹیلیٹی ءَ بگرے، ہمچین سامان مامان ہو۔ شریں؟ شریں واجہ اسماعیل سرپد بوتے؟ شریں وشیں گڑا۔ کرونا۔ او، ما ٹینشن مہنگا یہ چیز دون ما بیال ما یک۔ او، شریں وشیں۔ بیائے میتگے مردم نوکی حالی بیائے، بیائے۔ چے نوکی حالی اسماعیل جان؟ حال ہمیشی کہ دکان والا مارا پاچگانا۔ چے پاچگانا؟ ہمی کہ چکر دا دکان 120 یوٹیلیٹی 80 ایں۔ اے 80 ایں؟ ہاں، ہمی کہ آرت جو ماشو دور نے ادا 80 کلدارا یوٹیلیٹی 45 ایں۔ اے نکنے۔ ہاں۔ یوٹیلیٹی کجام جاگہ ایں؟ یوٹیلیٹی تربت ایں۔ تربت دور ایں۔ تربت دور ایں، بلے تربت دور ایں کم، بلے ما شمارا اود یوٹیلیٹی شکر وار دیگی۔ ہاں۔ وشیں وڑا۔ اے وشیں گپے کہ یوٹیلیٹی ءِ چیز آسان ایں، بلے مئے کلا چی سک دور ایں، 2-3 گھنٹہ ءِ راہ ایں، سائیکل و گاڑی ءِ سواری ءَ چی۔ ہاں، تو راست گوشے۔ سلام علیک پتی۔ وعلیکم سلام۔ شما بارے منو منو آئی چی گپا ئے حالاں بدیے؟ ہمے یوٹیلیٹی گپاں۔ ہمے گپاں کہ چیز وا آسان ایں، بلے مئے کلا چی کم باز دوری۔ من ترا ساری گوشتا کہ مردم حال دے چیزاں بازارے یوٹیلیٹی سامان آسان ایں، شما دکان والا پاچگا ہاں۔ او۔ مئے سرکار وزیرانا دست بندی کہ ما ہمچین بکناں۔ مئے انگو کلاتکیں ناصرآباد شیکن نے انگو ہمچینی بدیاں، یوٹیلیٹی دو سے بدیاں، اشد ضرورت کہ دارے سک دوری۔ او۔ سک دوری، راست گشے تو۔ او۔ مئے ایشاں چی دست بندی کہ مارا انگو یوٹیلیٹی جلد جلد بدیاں۔ اشکی دکاندار گران کناں، اشکا واجہ عمران خان ہمچین کناں۔ مارا ادا یک و دو مارا کمیٹی بنانگی، روگی وزیرانی کرا۔ ادا یک و دو ہمچین اشا ضرورت ہے یوٹیلیٹی ہے۔ کلات کا ضرورت ناصر بار سیکن نا۔ راست ہے۔ شما گندگا ایشیں بغیر یوٹیلیٹی کے شما ظاہر ہے بغیر یوٹیلیٹی شما حال چی ہے؟ شما کلو شکر 120 زورگا، کلو یار 80 کلدار زورگا، اودا کلو شکر 80 کلدار ہیں، 45 کپگا ہیں آرت کلوئی۔ شما گنوک شما انگو زورے نو کانتا مانتا بند کنے نو ہمانگو برو بوئے۔ شما گندگا بغیر یوٹیلیٹی شما حال چی ہے؟ مارا لازمی سے چار دانا یوٹیلیٹی۔ شر گڑا وش مردم روتے کا بچی کا وش۔ وش۔ رونے دست نبی۔ زانے کہ مرچی میں ویڈیو مہنگائی ہے گو یوٹیلیٹی اسٹور ہے بارا۔ ما وتی سرکار گوں دزبندی کناں کہ میں شیکن نے ناصر آباد کلات کے علاقہ یک دو یوٹیلیٹی بدیاں۔ اور ما ہمچین دکان والان لوٹگا چہ بے بچاں کہ مارا سک مہنگا دیگا انت، یوٹیلیٹی سک سامان ارزان ہیں۔ اور مارا لائک بھی کنے، مارا کمنٹ بھی دیے اور میں پارٹ 4 انتظار بھی کنے۔